چاتدی سلوک و معرفت، دیللره زینبیه‌دن شور گلیبدی خط به خط دفتره زینبیه‌دن. ماه و ستاره‌لر گئنه بزم عزا قوروبدولار، چکدیلر قارا پرچمی گؤیلره زینبیه‌دن. فخر ایله پیر میکده تاپدی اؤزون قدح قدح، تؤکدو الهی باده‌سین ساغره زینبیه‌دن. گئیدی عبا تمدنی، مدح ائده شرح زینبی. بیر تزه شعر یازدیریب انوره زینبیه‌دن. کئچن ایل بو موقع حاجی آقا بستری ایدی بیمارستاندا. الحمدلله. بو ایللری محضرینده یوخ، خدمتینده یوخ. الله هئچ ائلی بؤیوکسوز قویماسین، به خاطر بو کی، بالغ بر اوچ نسل، هر جامعه‌شناسلار 20 ایلی بیر نسل بویورورلار. بالغ بر اوچ نسل افتخارلا خدمتینده اولوب حسینچیلر. اونا گؤره هم حاجی انورین روحو پای آپارا بو جلسه‌دن، هم به عنوان بیر تجلیل حاجی آقانین از طرف هیئت عباسی اؤز قدریمیزده بو بیتی تقدیم ائله‌یم محضرینه، هامیمیزین طرفیندن. گئیدی عبا تمدنی، مدح ائده شأن زینبی، بیر تزه شعر یازدیریب انوره زینبیه‌دن. روحو شاد اولا حاجی انور مبرورین ده. شام هارا، کربلا هارا، حسین، 55 ایلدیر سایه‌ی لطفووه دالدالانمیشام. عشقووه دستگیر اولوب شهرلری دولانمیشام، شهرلری دولانمیشام. شمع یانیب خاموش اولار، من کی همیشه یانمیشام. به، به، به. آی، شام هارا، کربلا هارا، گرچی اوزاقدیر فاصله، بیر یول ایشیم دوشوب سنه. یا من دئیه‌ممیرم، یا سیز خسته‌سیز. حسین، بیر یول ایشیم دوشوب سنه. حسین، بیر یول ایشیم دوشوب سنه. های، گلمه‌سن ائیلرم گیلم. سؤز ساچیلار سؤز اهلینه، درک اولا قدر و قیمتی. من ده کی ساتمیشام سؤزو زرگره زینبیه‌دن. هر یئر اولوبدو زینبین محفل زینبیه‌سی. هم گؤیه چکدی آدینی، هم یئره زینبیه‌دن. غارت اولاندا خیمه‌لر، آچدی جواهراتینی، گؤز یاشینی دوزوب ولی اللره زینبیه‌ده. شیر ائله‌ییب رقیه‌نی، خوار ائله‌ییب امیه‌نی، فن بیانی اؤرگدیب لبلره زینبیه‌ده. قاسمی قهرمان ائدیب، اصغری جاودان ائدیب، غیرتی پای وئریب ولی اکبره زینبیه‌ده. هر قدر اولدو روبرو نیزه‌لره، سنانلارا، وئرمه‌دی گردنیندن خنجره زینبیه‌ده. کاخ ستمده شامیده باشلادی انقلابینی، تا وورا مهر باطلی کافره زینبیه‌ده. فیکیرلری چکیب او گون حیدرین اقتدارینا، ذکرلری چکیب خانیم خیبره زینبیه‌ده. زینبین هیبتین گؤروب چوخلاری قاچدی کوفه‌دن، چوخلاری قاچدی آیری بیر کشوره زینبیه‌دن. مرتضوی وقار ایله خطبه‌سین ائیله‌ییب بیان، محشری ائیله‌ییب عیان، محشره زینبیه‌دن. سؤیله‌دی هندین اوغلونا: هاردادیر مرحب اوز باخا، هاردادیر مرحب اوز باخا حیدره زینبیه‌ده؟ وئردی قیام درسینی عرصه‌ی کربلا منه، بذل ائله‌ییبدی خنجر خطبه‌نی مرتضی منه. فاتح و سرفراز اولوب. گؤزل ترجیح‌لرینین بیری بودور. فاتح و سرفراز اولوب یوم بلادا معجریم، طرح حسینی موبه‌مو ائتدی پیاده معجریم. بیر گون اولوبدو فاطمه، بیر گون اولوبدو مرتضی، بیر گون اولوبدو بیر عبا، آل عبادا معجریم. فاتح و سرفراز اولوب. گؤزل ترجیح‌لرینین بیری بودور. فاتح و سرفراز اولوب یوم بلادا معجریم، طرح حسینی موبه‌مو ائتدی پیاده معجریم. بیر گون اولوبدو فاطمه، بیر گون اولوبدو مرتضی، بیر گون اولوبدو بیر عبا، آل عبادا معجریم. باقی و مستدامی‌دیر فلسفه‌ی قیامی‌دیر، واجب الاحترامی‌دیر عرش خدادا معجریم. 55 ایل صلابتین ساخلادی هر نبردیده، 55 ایلدیر تن وئریب حکم جهادا معجریم. کیمده وجود وار دئیه معجریمی آپاردیلار، خنجری بوشلایاندا گول، طی ولاده مجریم. فاطمه باغلاییب منیم مجریمین دوگونلرین. باشدان آچیلماز عرصه‌ی جور و جفادا مجریم. زلفومو ساخلاییب اونو قویمادی بیر نفر گؤره. آلدی درود حسینیدن، چاتدی مرادا مجریم. خیمه‌لریم یانان زامان اوددان آییردی رهبرین، وئردی نفس دوباره‌دن زین العباده مجریم. مهلکه‌ی نبردیدم باغلادی شمرین آغزینی، 100 نفرین ایشین گؤروب کرب و بلادا مجریم. آگاه اولون بو مطلبه، نکته به نکته‌سینی آلین. سیزده اگر سلاح وار، منده بو ساده مجریم. من گینه باج وئرمرم قوم حرامزاده‌یه، قدرت ذوالفقاری وار، خارق‌العاده مجریم. قانلی اورکله آیریلان وقتیده قتلگاهیده، همدمیم اولدو ناله و آه و بکادا مجریم. قول وئریب حسینیمین قانینی سیزدن آلماغا، حکم جزا وئرر سیزه وقت جزادا مجریم. نیزه نه‌دی، سنان نه‌دی، لشکر کوفیان نه‌دی؟ مجری خنجر ائیله‌یر، ائتسه اراده مجریم. کوفه‌ده منله پا به پا، کوفه‌ده منله پا به پا، کافره اسکتوا دئدی. لعن اوخویوردو دم به دم ابن زیاده مجریم. روح ستمگری سیخیب سسله‌دی: یا ابوتراب. بتلاری بیر به بیر ییخیب سسله‌دی: یا ابوتراب. چشم. چشم. کوفه‌ده منله پا به پا، کافره اسکتوا دئدی. لعن اوخودو، لعن اوخویوردو دم به دم ابن زیاده مجریم. روح ستمگری سیخیب سسله‌دی: یا علی مدد. حاجی آتشی بویوردولار، بیر ده اوخورام. یا علی مددی گؤروم نئجه دئیرسن، انرژی آلام سندن. بیر ترجیح اوخویام، لذت آپاراسان، امیدوارم. روح ستمگری سیخیب سسله‌دی: یا علی مدد. بتلاری بیر به بیر ییخیب سسله‌دی: یا. دقت ائله قدرت صورتگره، عشق و حقیقتله نظر سال بیر آز، تا گؤزووه گؤرسنه بیر منظره. بس کی علی عاشقدی آللاها، آللاه اؤزو عاشق اولوب حیدره. خانه‌نی نئینیر؟ چشم، اوخورام. بس کی علی عاشقدی آللاها، آللاه اؤزو عاشق اولوب حیدره. خانه‌نی نئینیر؟ او حق لامکان تا ائوینی گؤرسده حاجی‌لره. بیر کس کی لامکاندی، ائوه نه نیازی واردی؟ پس مقصود و منظور از کعبه نمنه‌دی؟ قبله اولوب زادگه مرتضی، یار وئریب اؤز ائوینی دلبره، یعنی علی‌دیر بو ائوین صاحبی، شاهی کی ساقی اولاجاق کوثره. در خانه کس است، یک حرف بس است، شیعه و سنی، عرب ایله عجم، تا دولانا دور سر حیدره. آشوا دا، چشم. آه، خانه‌نی نئینیر او حق لامکان، تا ائوینی گؤرسده حاجی‌لره. قبله اولوب زادگه مرتضی، یار وئریب اؤز ائوینی دلبره، یعنی علی‌دیر بو ائوین صاحبی، شاهی کی ساقی اولاجاق کوثره. شیعه و سنی، عرب ایله عجم، تا دولانا دور سر حیدره. استاد هادی، حاج تمدنی عزیز، استاد کلامی بزرگوار، شعرا، ذاکرین، بؤیوکلر، آغ‌ساققاللار، تقدیم ائدیرم تمام شیعیان علی ابن ابی‌طالبه. گؤروم کیم ساکت اَیلشه بیلر یئرینده. احمد حنبل و مالک کی سیزه سروردی، بوحنیفه حنفی فرقه‌سینه دلبردی، یا همان شافعی کی باشلاریزا افسردی. دؤرد دنه فرقه‌ی اهل تسننون رئیسلری بولاردی: مالک، حنبلی، شافعی، احمد حنبل و مالک کی سیزه سروردی، ابوحنیفه، بوحنیفه حنفی فرقه‌سینه دلبردی، یا همان شافعی کی باشلاریزا افسردی. دؤرد امامیزدی سیزین، سیزلره گر رهبردی، جمله شاگرد و گدای سخن جعفردی. اوچو مستقیم امام صادقین شاگردیدیرلر. بیری امام صادقین شاگردینین شاگردیدیر. دؤرد امامیزدی سیزین، سیزلره گر رهبردی، جمله شاگرد و گدای سخن جعفردی. سنی‌لر عالمه اعلام ائدیور، جعفری یوخ، سیز عمردن یاپیشین، بیزده فقط حیدری. چشم. بیر ده اوخورام، ولی. چشم، تصویربرداریمیزدان استدعا ائدیرم، عاجزانه خواهش ائدیرم، پخش اولونماسین بو، ائله اؤز، بلی، آرامیزدا قالسین. الله هامیمیزا عزیز. احمد حنبل و مالک کی سیزه رهبردی، بوحنیفه حنفی فرقه‌سینه دلبردی، یا همان شافعی کی باشلاریزا افسردی. دؤرد امامیزدی سیزین، سیزلره گر رهبردی، جمله شاگرد و گدای سخن جعفردی. گؤروم حیدرینی سیز نئجه دئیرسینیز؟ بیللم نه اندازه تأیید ائله‌دینیز، نه اندازه اوره‌ییزه ایلشدی. سنی‌لر، عالمه اعلام ائله‌یک، جعفری یوخ. سیز عمردن یاپیشین، بیز ده فقط. جان. آخ، بسدیر. سلطنتوز، حکومتوز باقی و جاویدان دگیل. بو شعری اوستاد کلامی، اوستاد هادی عزیز، با نهایت احترام کی، هامیزا قائلم، بیر دنه جوان هشت‌بری، 24-5 ساله یازیبدی. بیر بیتینه گؤره اوخوموشام بو شعری. دیوانه ائله‌ییبدی منی حاجی بو بیتی. قیامتدیر بورا باخ، گؤرون آغا. سلطنتوز، حکومتوز باقی و جاویدان دگیل. سیزده‌کی نطفه‌نین دئسم علتی وار، یالان دگیل. غیرت مرتضی منیم موج سالیب وجودوما. زینب اگر تای اولماسا حیدره، قهرمان دگیل. بورا باخ، بورا باخ، بورا باخ. بورا باخ، بورا باخ. حیف، جهاد حرامیدیر دین خدادا. چشم. غیرت مرتضی منیم موج سالیب وجودوما. زینب اگر تای اولماسا حیدره، قهرمان دگیل. حیف، جهاد حرامیدیر دین خدادا عورته. حیف، نبرد تن به تن بیر خانیما اولان دگیل. حیف اولا باغلانیب منیم، حیف اولا باغلاییب منیم قوللاریمی شریعتیم. حیف اولا حیدرین قیزی منطقی بوشلایان دگیل. سیلی ماندگاریمی وورسام اگر یزیده من، کیم اونو گؤرسه سؤیله‌یر، اؤلمه‌لیدیر قالان دگیل. به، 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 به. هانسی دلیله بوتراب اوغلونو ائیله‌دیز شهید؟ هانسی دلیله کوفه‌نین فتنه‌سی قورتاران دگیل؟ بیر ده گؤرم رضالمین گؤزلری اکبرین تایی. بیر ده حسینی تک اوغول بو ننه‌لر دوغان دگیل. او بیر بیتی کی عرض ائله‌یدیم، بودور. عزیزلریم، گؤزللریم، گؤرون فقط منیم اوره‌ییم ایلشیب، یا سیزین ده اوره‌یینیزدن های وئریرم. چوخ چالیشیبسیز حیدرین، ائله آرام اوخویام، ایلشه اوره‌ییوه. چوخ چالیشیبسیز حیدرین آدی اذاندا اولمایا، لیک اذان بی‌علی توطئه‌دی اذاندا. به، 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 به. بیر ده اوخویاجاغام، بلی. چوخ زیبادیر، چوخ زیبادیر. آی هادی، چوخ اللشیرم او عالیمین آدی یادیما دوشور. کلام، کؤمک ائله‌یین اگر بیلیرسینیز. سوروشدولار کی، نجفده، آغا، آیا «أشهد أن عليا ولي الله» اذانداندیر یا یوخ؟ بیر لحظه مکث ائله‌دی، دئدی: «خیر، اذان أشهد أن عليا ولي الله»دندیر.» بیر ده گؤرم مظالمین گؤزلری اکبرین تایی، بیر ده حسین تک اوغول بو ننه‌لر دوغاندا گول. چوخ چالیشیبسیز حیدرین آدی اذاندا اولمایا، لیک اذان بی علی، توطئه‌دیر اذان دئییل. فیکر ائله‌دینیز کی زینبین قورتاریب استقامتی، فیکر ائله‌دینیز باره‌دن همت ائدیب دوران دئییل. فیکر ائله‌دینیز کی زینبین یئرده قالیبدی پرچمی، فیکر ائله‌دینیز بو شهرده اؤز علمین ووران دئییل. فیکر ائله‌دینیز حسینیمین تؤکسز اگر قانین یئره، زینب او پاک قانلارین قطره‌لرین آلان دئییل. لیک محاسباتیزی پوزدو منیم صلابتیم. هامی گؤروبدو زینبین اللری باغلانان دئییل. هامی گؤروب وقاری وار روح شریف زینبین. عرصه‌ی انتقامیده یوخدو حریف زینبین. ائویز آبا، عجیب آماده اولدونوز. اوچ دنه ستاره‌دن حاج تمدن آقا، استاد کلام، استاد هادی عزیز و قوناقلاریمیز گؤزل استفاده ائله‌یک. قشنگ آماده. جلسه، من، بوندان دا آرتیق دا منه یئتیشمز، ایلشمه‌یه. فقط بیر ایکی بند روضه اوخویام. لیک الیمدن آلدیلار دلبریمی، یورولموشام. هئچ بو لحظه‌یه‌جن زینب یورولموشام دئمه‌میشدی. آمما بو گونلری اوزون دولاندیردی کربلایا. قوی بیر دنه سیزین دیلینیزده دئییم. هیئت عباسی بتر احساسات گؤرسدر بو بیته. نیسگولون چوخدو خانیم، یا نیسگولون چوخدو خانیم، یادا سالانین اولمادی. بونلارین نبضی بودور، قوناقلار، باخین. هامییا لای لای دئدین، لای لای چالانین اولمادی. به، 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 هامی، هامی، هامی. هامییا لای لای دئدین، لای لای چالان اولمادی. جعفر ابن عبدالله دئی، جعفر طیار دئی، هئی، زینبین باشینی آلدیم دیزیمین اوستونه. هئی گؤردوم باشین چکدی، سالدی قورو یئره. الله، الله. عبدالله، قوی قورو یئرده قالیم. گئنه باشین گؤتوردوم، زینبین قویدوم دیزیم اوستونه. گؤردوم خانیم گئنه حرکت وئردی، باشین قویدو قورو توپراقلار اوسته. التماس دعا، زینب، نییه بئله ائله‌ییرسن؟ دئدی: عبدالله، سن کربلادا یوخ ایدین. قالدی عریان بدنی قوملارین اوسته یانیور. سیز منه باخمایین، یورغونام، یوخوسوزام، سسیم گلمیر. سیز زینبین سسینه سس قوشون. عبدالله، قالدی عریان بدنی قوملارین اوسته. الله، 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 عبدالله، قوی بئله دئییم. غیرتی اولسا گرک، دای نهر علقم آخمایا. آسمانلار اندیریب باشین آشاغی، سالمایا ناگران اولما. گونه تاپشیرمیشام چوخ شاخیمایا.